ونظام كان مانتا اي مجتمعين انت اوبدا اي كن نوليين ويل كان للاي هاي بل قبض لك هالي ان انت للاي هاي بل ادغونا نن صوت دون دونو ادغو مدن نولك هالي للاي هاي وخلاف الشريعه شريعه الاسلام قال انت سوي كدو انت ان انت هذا الربا ان ادوها ساوتكت ابها الربا ان انت سنوها ساوتكو اما هاينا ترى ان انت هذا ورقبات بان هيا مكود سانيك الدين نيك الدين يا طبيعة وراكسن اتكتهم ايسو ان انت هذا اوبن دكتا عماها او عمر بن الخطاب رضي الله عنه ايا حفصن كيدي مركو كدنتي وحو اوتك مارك تاني عثمان بو اوبن دكي عثمان با اوجو امو كويري وان فكرو وان اسكن نغضو سنة كامان تانيك وحا ايسو بحدي ان انا قرسن با ايسو بحين ايقر الليها هذا عمر ابو بكر بو اوشاقي أبو بكر ها يا مايا من مؤرن وكا مسامركا مدير كدب حفصة وحصود النبي محمد عليه الصلاة والسلام ما رنتي النبي محمد وحفصة وقرصدي كدب أيو ما ركتاني وحاي مدي عمر بن الخطاب أبو بكر بايس أركي أبو بكر بهذا القاتو كويري يا عمر ما لها أورك هذا حيقو هايسا ها وانكو يا أبو كويري وأيو هذا كهرتا حفصة وحنو بنك عثمان ويجواب الجواب وافية هذا كو شيكتو كو بندقي هذا يقول إيمان جوابنا وادقاء مسلم هذا يقول جواب ويدي ها يا ما يمدي يورا ويدي تاسا نورك كوكوها يا أبو كويري لأن أمر كاسو أيوري والله عمر وصوفر يسو أنا كارا لقلين أرين كاس نبي عليه الصلاة والسلام أيان أوغا أو حفصة هذا الهيا هذا نبي محمد ودافي لها حفصة اسكت دين لها أنا كا قرسل لها وعن ما لنتا كوكو جوابي وايينا سرت أني نبي نقاد حيث إنا شيئا دي دنابو كيري وفي خيرات كتوه ميس إن انت هذا إن الله دو دونتا والدين إن انت هذا ترى هذا نن لعقل أو شغية أو لك هالينا والدين لآن ويا قورك والله ميل ديا نكا إن ويل كاك مرك هذا دي سيسر أم ميل ديا دوغو سيدي نيكي الأورنجري أنس بن عمار الأسمعي أبيه بأو يريب اللي سقو أنور كان قبين بالقول عروس باتهاي عاو عروس باتهاي قبل دينا والله كهني وريركو جينا وينو أقول هذا عقد يقوم بحري قبل دي بالقول مهرين يا إسحاق ديار جرو وصامد وصو ديار جرو بي ده أنا مركب بريكا دل يردو أبي هو يكو كان عسنا يان دل يردو الزمن كأن ماذا حكوا سعتم ويان ماذا ما هبا كو الزمن كأن أنت هذا أبدا عقلي أي يكو لاين بيكو سعدام بكوني الله ينصر هذي markaas uu yimiday oo gabadhigii oo gabadhii baa loo mihriyay markaas lagu yiri gabadhii arosadii waa ta qolka kugu jirtee oradada waa arosadaadii u tago isbarta oo de salaamo halka caawade maaragtani aros baa tihiine markaa uu galay baa la yiri mar alle markuu galay isagu waa nin dhalinyaro ah oo laanka la eego dheer oo qurux badan oo cad iyaduna waxay noqotay inan gaaban oo kuusan oo isaga aanan cajabin nimanka dhalinyaraduna daaiman wax iska jecel yihiin gabar qurux badan oo loo abuuray sida iyagu ay doonayaan inay helaan bay jecel yihiin mana helayaan ogow dadna markuu galay uu salaamay buu arkay gabadh nuucyaday tahay markuu arkay buu ka naxo uu ka murugooday meel laga laabtana ma joogooda gabadhii waa la meheriyey aabbii hooyaana u dooray oo u keenay markaasay gabadhii intay aragtay isaga quruxdiisii iyo quruxdiisii iyo dhararkiisii bay tidhi ha murgino ha murugoon bay ku tidhi waxaa laga yaabaa waxaad ku faraxdo khayr leh oo baraka leh ilaahay inuu calooshaada ku soo dhex mariye hadalkaygii buu ku qanco wuxuu is yiri kollaytan waxaa lagugu dooray khayr lagu ogahay weeyaan iska barakayso habeenkii ba uu barakeeyey baa la yidhi ilmihii u horreeyay gabadhaasi ay ku curatay wuxuu noqday imaam maalik binu anas buu noqday baa la yidhi imaam daar alhijra imaamul a'imma imaamkeenna shaafici allahu naxariistee macalinkiisii bay gabadhaasi ku curatay gabadh diin baa laga eegay qurux lagama raacin dhaqaale lagama raacin nasabkay ka dhalatayna lagama raacin gabadha waxaa laga soo raacay diinteeda laga soo raacay diinteeda fadfar bidaata diini taribad yadaaka waa kii nebigu lahaa gabadha diinta la qaado oo dooro haddaad doonaysa inaad liibaantid buu nabigu taabaad ku liibaaniye gacantaada kugu barakoobaysa dadna gabadha diinta loogu soo doortay inanka iyo inanka labadiisa waalid baariga u ahaay labada waalid go'aan googiya taladoodii dhaafi waaye waalidka u hoggaansamay waxay ku curteen imaam maalik bin anas bay ku curteen baa la yidhi caalim
علمكيس إلى يوم القيامة أدونك أويالو أو مذهب من مذاهب الأربعة أو كمده مذهب كيسو وشيخنا أويهي أيا ما ركتانا قبضا سيكون عورتي داد بركيسن لبا أولادو بركيسن حتى يسكت تغان دال بركيسن بدل يانا أغادا لكن نقول شيء دين هكو سلينا أو قريهنا قرآن كهكو آخر سنة أو قريه نحدودنا أو بتكينا سنة النبي هكو تربية دينا أو قريهنا تعليم تهكا قبنا أو قريهنا دعوة دهانو فرنا أو رجينا أولادنا يا قرابتنا وحي رجنا وعد كو ترغيب سنة كل ديرك لسان وردين تدال حل بيننا صارنا أرضو إنه كنا قيبتنا دين تدال كهكا سوقات لأن رجع مؤمنين تا يا وينك مؤمناتك إن الدين تسكو كالمستان وآيات قرآن بل صلاة الزكاة هي طاعة الله هي طاعة النبي وحال لك هر مريي أول لا يري وحيسكو كالمستان يانك بدا مؤمنات دا يانك مؤمنك إن إله الدين كيسكو قرقاران ودتك وناك أي فران وأمد حمها أي كرربان وصلاة أوغان الزكاة لي مادان إله يا رسولك أي ضيعان أمر بالمعروف والنهي عن المنكر أي لك هر مريي صلاة الزكاة هي طاعة الله هي طاعة النبي وآيو واساس كي دين الاسلام كي دين تلقى شغيه